بوتیں کہ آ وتی علاقہ، وتی دمگ، وتی میتگ ءِ واستہ جوانیں بدلی کاریت تو جوانیں توارے جوڑ بیت۔ تو ما ہم چارگ لوٹیں کہ بلوچستان ءِ کمیونٹی چے وڑا انت، بلوچستان ءِ یا ادے مہلوک ءِ جنجال و تکلیفاں چے وڑا تفاق و ہوار انت گوں، و پہ سرکار ءِ واستہ چونیں پریشرے و توارے جوڑ باں و مہلوکانی واستہ چے وڑیں آواز جوڑ بنت، آہانی گہبودی، آہانی آسراتی و آہانی اڑ و جنجالاں دور کنگ ءِ واستہ۔ تو شرپداراں، مئے موضوع سرحال کمیونٹی و احساس ذمہ واری انت۔ تو اے بابت ءَ ما گپ مجلس کنیں۔ تو اے حوالہ ءَ مئے دو مہمان انت۔ مئے اولی مہمان انت چیئرمین اسلم بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ تو بہ جوڑ ئے؟ خیر وش ئے۔ چیئرمین اسلم صاحب سماجی حوالہ، سیاسی حوالہ ہم ہواریں گوں۔ وت انوگیں وقت ءَ صوبائی صدر نیشنل پارٹی، ایشی ءَ چہ پیش مرکزی انفارمیشن سیکرٹری بوتا۔ و تو ما واجہ یک تجربہ ئے، یک سماج و معاشرہ ءِ تعلق ایں، ما اے بابت ءَ گپ جنیں۔ شرپداراں، دگہ شخصیتے گوں ما ساڑی انت، مدام دیوان ءَ کیت ایں، شاعرے، تعلق ئے چہ پنجگور ایں، ظہور زیبی صاحب۔ ظہور صاحب، وش اتکے مراگش ءَ۔ سلامتی۔ تو بہ جوڑ ئے؟ ٹھیک ٹھاک۔ ظہور زیبی، انچو کہ من گوشت کہ چاگرد ءِ توکا تو ہر معاشرے ءِ توکا ہر مردم گون ایں گوں، ہر شعبہ گون ایں گوں، تو ادیب، رائٹر، نبشتہ کار، شاعر ہم سماج ءِ اہم ترین شخصیتاں یا کرداراں، تو آہانی کنٹریبیوشن سک المی انت۔ تو شرپداراں، ہمے وڑا ما گپ ءَ اتیں کہ کمیونٹی ءِ احساس ذمہ واری، مئے چاگرد ءِ توکا بازیں مسئلہ ہستاں، ناوانندگی ہستیں، اویئرنس و سرپدی نہ بوگ ہستیں، بلے پدا بھی مروچی دور ءَ انٹرنیٹ و سوشل میڈیا و ایجوکیشن ءِ والا بازیں ڈیولپمنٹے بوتگ کہ مہلوکاں وتی مسئلہ ہم جیڑتگاں و آہانی بابت ءَ سرپدی ہم بوتگ۔ تو لازم نوں بایدیں ہواری بہ بی۔ چیئرمین صاحب، انچو کہ من گوشت کہ ہر شعبہ ءِ وتی اہمیتے، تو لازم چاگرد یا کمیونٹی آ یک طاقتے اے واسطہ کہ ہمے کہ ہوار بی، جی۔ یک توارے ہم جوڑ بوت کن یا آوازے جوڑ بوت کن، پہ وتی مہلوک، وتی مہلوک ءِ بنیادی مسئلہاں جیڑہ جوڑ کن۔ تو کمیونٹی طاقت ءِ بابت ءَ بگوش، آئی ءِ طاقت چی چیزے زیادہ؟ جی۔ زاہد جان، انسان و حیوان ءِ دوران، جی۔ درمیان ءَ کہ یک فرقے، آ بنیادی فرق ایش انت کہ انسان یک سماجی، معاشرتی شکل ءَ انت۔ ہاں۔ اور ایشرا سائنسی بنیاد یا کہ استے وتی ضروریاتانی مطابق ءَ انسان تشکیل دنت۔ جی۔ بازے کہ استے ذمہ داریاں، آ ہر جانور ءِ توکا فطری طور ءَ ہستاں، آئی جبلت ءِ توکا ہم ہستاں اور نیچرلی قدرتی طور ءَ ہم ہستاں۔ جی۔ بلے کہ انسان و جانور ءَ و یک دومی ءَ چہ کہ الگ کنت، جی۔ آ تئی کمیونٹی ءِ، تئی معاشرہ ءِ، تئی سماج ءِ، جی۔ کہ انسان اے چیز ءَ سرپد بو کہ تاکہ کمیونٹی سسٹم، جی۔ جوڑ نہ بی، ہاں۔ اے دنیا نہ چلی۔ ہاں۔ اے دنیا کہ استیں، آئی واسطہ، اے دنیا ءِ دیما روگ ءِ واسطہ، ترقی ءِ واسطہ، ڈیولپمنٹ ءِ واسطہ، جی۔ قدرت ءَ انسان ءَ اے سائنس داتا کہ یک معاشرتی شکل ءَ، جی۔ کمیونٹی سسٹم ءِ توکا، ہاں۔ اور پدا دومی ایش کہ آ احساس ذمہ داری آئی توکا بہ بی۔ ہاں۔ احساس ذمہ داری انچے کہ من گو یکے و انسان ہم فطرت ءِ توکا ایں، عام جانور ہم فطرت ءِ توکا ایں۔ ہاں۔ عام جانور یا یک آرا کئے گوشی کہ وتی کہ استے تو شیرے ٹائما کہ استے تئی ضرورت ایں تو کہ استے وتی چے انا، یک ماتے وتی، ہاں۔ گونڈو آ فطرت ایں آئی، آ مات اگر ان پڑھے ہر چیزے کہ استے، آئی فطرت ایں وتی گونڈو آ سنبھالی، ہمے وڑ جانور آ ہم وتی آ سنبھالی۔ جی، جی۔ آ فطرت ایں، آ جبلت ایں۔ بلے انسان کہ الگ ایں، انسان ءِ بازیں احساس ذمہ داری ءِ کمیونٹی توکا کمو مختلف آں۔ جی۔ آ وتی سماج ءِ متعلقہ، وتی آؤکیں وخت ءِ متعلقہ، وتی آؤکیں نسل ءِ متعلقہ اور وتی جند ءِ آسودگی ءِ واسطہ، جی۔ یک ایفرٹس کنت۔ ہاں۔ آرا اجتماعی شکل ءَ کہ کاں آ کمیونٹی، ہاں۔ گوشگ بی۔ آ انفرادی طور ءَ تو ہر کس کاں، بلے، ہاں۔ ایش کہ یک اجتماعی شکل ءَ کہ کنت، آ اجتماع ءَ پدا، ہاں۔ کمیونٹی گوشاں، جی۔ آ یک معاشرہ نوں آئی بلائیں قوت پدا۔ جی۔ بلائیں قوت ایش کہ نوں پورا دنیا ءِ توکا کمیونٹی سسٹم ایں۔ ہاں۔ پورا دنیا ءِ توکا تو یورپ ءَ چہ بگر، تئی کہ استیں عرب کنٹریز ءَ، چاہے ریلیجس آں، چاہے ڈیولپ آں یا کہ استے ترقی بلے آرگنائز آں۔ یا ہو ترقی یافتہ آں یا ترقی پذیر آں، بلے ایشی کہ یک نہ یک شکل یا کمیونٹی اودا موجود ہے اور آرگنائز کمیونٹی ہے۔ نوں اے کمیونٹی توکا کہ استے ہر کسی جندے وتی چے ذمہ داری آں۔ کسے ایجوکیٹڈ ہے، کسے ٹیچر ہے، آئی یک ذمہ داری ہے، کسے اسٹوڈنٹ ہے، آئی یک ذمہ داری ہے، کسے کہ استے معتبر ہے علاقہ، آئی ہم یک ذمہ داری استے، یا کہ استے کسے زانتکار ہے، آئی ہر کسے مختلف کہ استے کمیونٹی توکا ہر باسک ءِ مختلف ذمہ داریاں، اے درست کہ یک جاگہ باں، گڑا یک خوبصورت کمیونٹی تشکیل بی۔ باز جوان، کمیونٹی ءِ تشکیل تو المی ایں، پرچہ کہ ہر شعبہ زندگی توکا گروہ ہستاں یا ادارہ ہستاں، چونکہ استاد بواں، وکیل بباں یا علاقہ ءِ ڈاکٹرانی ودی کمیونٹی درائیں جگہ بواں۔ پدا درستانی ہوری چاگرد توکا یک میتگ ءِ توکا آ جدائیں پدا شکل ءُ دروشم ءَ بی۔ بلے اے یک جاگہی ءُ تفاقی یا وتی نزوریاں یا وتی حالاتاں پہازگ ءُ سرپد بوگ ءُ آہانی سرا پوائنٹ آؤٹ کنگ ءُ دیم ءَ آرگ سک المی تو تاکہ آ وتی جیڑہاں بگیشین۔ جی ظہور صاحب، انچو کہ چاگرد توکا انسان ءِ طاقت است، انچو کہ واجہ چیئرمین ءَ اہمیں نقطہ جو کہ انسان دلوت نیاما فرق ہے۔ دلوت توکا و انسان ءِ بازیں چیزے یک ہم، بلے دگہ انچیں چیزاں کہ انسان جدا ہاں، سمجھ، فکر، زانت، احساس، ذمہ واری و فکر کنگ، بازیں چیز ہستن کہ آ دلوت و جانور توکا نیست۔ تو لازم معاشرہ توکا مرچی ہمچو ترقی بوتا و انسان آورتا نا، بنی آدم آورتا وتی عقل ذریعہ، وتی وزڈم ذریعہ، وتی سائنس و ٹیکنالوجی ذریعہ۔ تو آئی جاگی تو لازم مزنیں کردے پیلو کن۔ اگاں آ ہور بی کجام بھی جیڑے حوالہ، تو اے بابت گوشن کہ آہانی ہوری چیچو اہم ہے۔ جی۔ منتوار۔ خیر، چیئرمین صاحب نشتہ، آئی یک جوانیں وڑ و پیمیا جی۔ کمیونٹی بابت وتی حیال درشان کرتا۔ چہ ما سینئر ایں، مئے رہشون ایں، چاگردی حوالہ بازیں چیز ما آئی اشکتگاں، دیستگاں عملی صورتا۔ انچو کہ آئی ء گوشگ ات، یکے و ایش انت کمیونٹی ہمے رنگا بیت کہ آ جانور ء انسان ء پرک ء۔ کمیونٹی یک جاگہ بی، بلے ہما چیزانی شعور ضروری ہے۔ منی خیال ء اگر یک ہرچونیں سرکاری بہ بی، ہرچونیں حکومتی حوالہ بی، ہمے بلدیاتی ادارہ ہیں، یا ہمے اسکول و کالج و یا اسپتال ہستن، اے ہما ٹائم ء کامیاب باں، آ یک کرد پیش داشت کرت کنن کہ کمیونٹی ء تہا ہمے شعور بی، آئی چیزاں سرپد باں کہ اے میگاں۔ او انچوش کہ چیئرمین ء گوشت کہ ہر یکے کہ کجام صلاحیت ء داری، کجام کرد ء مردمی، آ ہما پڑ ء تہا وتی کردار پیش بداری۔ ادا کن، پیش داری۔ گڑا مردم سرپد بی کہ اے کمیونٹی یا اے چاگرد آ یک زندگیں چاگردے۔ تو اے سلسلہ ء منی خیال ء مارا وتی اے ملک ء تہا کہ ما نشتگاں، ایشی ء تہا ما چارتگ کمیونٹی تہا اے احساس ذمہ داری باز کم ایں۔ ما ہر چیز ء را اگر روڈے بی، اگہ اسپتالے بی، اگہ ما ایشانی درہیں چیزاں ہمے سرپد بیں، ایوکا تہنا سرکار ء ذمہ داری۔ سرکار اول و ہما ٹیم ء کامیاب بی کہ آرا کمیونٹی ء یک سپورٹے گون بی۔ بلے چشی چہ باوجود کہ مئے ہند و دمگانی تہا، مئے ہما کہ تو بگو سرکار ء ہم کمزوری ہستاں، بازیں چیز مئے آ کچا کہ بوگی۔ بلے ہما چیز کہ عوام آئی ء کارمرز کن، بعد آ تاوان مبی۔ آ تاوان مبی، آ باید ایش کہ مہلوک ء واسطہ، مہلوک ء واسطہ۔ کامیاب بہ بی، ہما ٹیم ء کہ احساس ذمہ داری بہ بی۔ نوں ما لوٹیں کہ تو وتی شاعری ء گوں احساس ذمہ داری ء بابت ء گپے جن۔ بلے۔ جی شرپ داراں، انچو کہ شاعر و ادیبانی ہم مزنیں کردارے کہ آ وتی شعری رنگ ء معاشرہ ء حالات و جاوراں لبزانی دروشم ء ظاہر و پدر کناں۔ نوں ما ظہور زیبی وتی بہرحال، جی۔ انچو کہ کمیونٹی ء گپ بوگا ایں، و شعر بھی انچیں دست کپت۔ گریوگ و زاری ء درتکینے۔ گریوگ و زاری ء درتکینت۔ واہ، واہ۔ مردم چہ واری ء درتکینت۔ گریوگ و زاری ء درتکینت۔ مردم چہ واری ء۔ مردم چہ واری ء درتکینت۔ واہ۔ شپ میتکین ات پہ منی راجا۔ ہاں، شپ میتکین ات پہ منی راجا۔ شپ میتکین ات پہ منی راجا۔ بام وت ساری ءَ درتکین ات۔ واہ واہ، باز وش، باز وش۔ گار و بیگواہ ءِ گواہی بوتیں۔ گار و بیگواہ ءِ گواہی بوتیں۔ گار و بیگواہ ءِ گواہی بوتیں۔ مات چہ گاری ءَ درتکین ات۔ واہ، باز وش۔ سیاست ءِ روح و دم زبردست ات۔ واہ، سیاست ءِ روح و دم۔ سیاست ءِ روح و دم زبردست ات۔ دروگ و ٹاپاری ءَ درتکین ات۔ واہ، واہ، باز وش۔ دلجمیں راہ شون داتگ اتی۔ دلجمیں راہ شون داتگ اتی۔ دلجمیں راہ شون داتگ اتی۔ رہشون بیپاری ءَ درتکین ات۔ باز وش، باز وش۔ باز وش، زبردست۔ دلجمیں راہ شون داتگ اتی۔ رہشون بیپاری ءَ درتکین ات۔ برزیں پونزے ات پہ وتی راجا۔ ہاں، برزیں پونزے ات پہ وتی راجا۔ پہ وتی راجا۔ برزیں پونزے ات پہ وتی راجا۔ واجہ دلاری ءَ درتکین ات۔ باز وش، باز وش۔ شاعر ءَ مات بس بنازینتیں۔ ہاں، باز وش۔ واہ۔ شاعر ءَ؟ شاعر ءَ مات بس بنازینتیں۔ حسن ءِ پتاری ءَ درتکین ات۔ باز وش۔ واہ۔ سیری ماں بست و ایر کت کنجا۔ واہ۔ سیری ماں؟ سیری ماں بست و ایر کت کنجا۔ گژن چمداری ءَ درتکین ات۔ ما ہمک شرتگ ءَ زہور گونیں۔ واہ، واہ، باز وش۔ ما ہمک شرتگ ءَ زہور گونیں۔ واہ۔ کسے مئے باری ءَ درتکین ات۔ باز وش، باز وش۔ گریوگ و زاری ءَ درتکین ات۔ مردم چہ چیئرمین واری ءَ درتکین ات۔ باز وش۔ واہ، زبردست۔ جی شرف دار، واری ءَ درتک ہمے وڑ ءَ بی کہ مردم ہما پدا احساس ذمہ واری بی، چاگرد ءِ یکجوگی اتفاقی بی، وتی مسئلہ مسئلہ سرپد بباں و اجتماعی کوشش جہد بی۔ و لازم اے مئے مجلس و مئے اویئرنس و سرپدی خاطر ہمینچو کہ ما زانیں و سرپد بیں۔ تو ایشی واسطہ یک مستریں ما شے کہ شعور و زانت ءِ حوالہ بہ بی۔ شرف داراں، ما دیما گپ جنگی ہے، بلے مارا اوشتے گوشگ بو، یک اوشتے پد، پدا مجلس ءَ دیما بریں۔ جی شرف داراں، یک رندے پدا وش ات کہ ما گوں چیئرمین اسلم بلوچ ءُ ظہور زیبی صاحب ءَ گپ ءُ مجلس ءَ انت، کمیونٹی معاشرہ ءِ رول و آئی ءِ کردار و آئی ءِ احساس ذمہ واری ءِ حوالہ تو لازمی مردمانی چم چہ کمیونٹی ءَ سک کہ بیت، کمیونٹی ءِ یک جاگہی ہوری وتی معاشرہ ہاں، وتی معاشرتی مسئلہ ہاں، مسئلہ سرپد بی، وتی معاشی مسئلہ ہاں، وتی تعلیمی مسئلہ ہاں۔ تو بلے آئی ءِ طاقت ءَ یک اے گپ ظاہر بو، ما شروعات ءَ گوشت کہ آئی ءِ طاقت وتی ہست انت، بلے وتی طاقت ءَ بزاں۔ اور تو لازم طاقت ءِ زانگ ہمے بی کہ مرچی تو انٹرنیٹ و سوشل میڈیا و بازیں چیزے سرپدی داتا، بلے آہاں وتی ذمہ واری ءِ دروشم ءَ نیاری، بلے شرط ہمیش انت کہ باید ایسا ذمہ واری بیاری۔ جیسے ما چونکہ بلوچستان ءِ معاشرہ ءِ حوالہ گپ بوگا انت، تو لازم احساس ذمہ واری ءِ حوالہ تو چشے چے کار کنگی کہ معاشرتی حوالہ مردم ہور و اتفاق بباں یا وتی جیڑہاں وتی جیڑہ سرپد بباں و اجتماعی سوچ بہ بی، انفرادی ءَ چہ اجتماعی سوچ ءِ اثر زیادہ ہے۔ تو اے بابت اگاں چیزے سرپد بی۔ سر، احساس ذمہ داری وت یک سائنسے۔ جی۔ یک حسے۔ ہاں۔ انسان ءِ توکا یک سائنسے، حسے۔ جی۔ اور یک صلاحیتے۔ ہاں۔ خدا داد صلاحیتے ہم ہستیں۔ جی۔ کہ یک انسانے یا سک زیادہ حساس ہے۔ ہاں۔ حساس مطلب ایشی کہ آرا احساس ذمہ داری آ سک باز محسوس کاں۔ بلے ایشی کہ ایشرا تو سائنسی حوالہ ہا، شرعی حوالہ، چونکہ استیں، ڈیولپ کنے۔ ہاں۔ چونکہ ہر انسان است۔ جی۔ احساس ذمہ داری ہر انسان است، یک پتے، ہر احساس ذمہ داری است کہ منی چار گونڈو ہاں۔ ہاں۔ ایشانی وانینگ و اسکول و کالج، اے منی ذمہ داری۔ جی۔ چاہے آ غریبے، چاہے آ نزورے، چاہے آ طاقتورے، چاہے آ ہرچی کہ ہستے نا، بلے ایشیں کہ معاشرہ ءَ آرا اے ذمہ داری چونیا داتا۔ بلے ایشیں کہ آئی ءَ چہ علاوہ تو چون احساس ذمہ داری ءَ یک سائنس شکل ءَ معاشرے توکا برے۔ جی۔ ہمے کرا معاشرتی علوم یک سبجیکٹ واسطے۔ بلے ایشیں کہ معاشرتی علوم باید یک مطلب جذبہ پیدا بکن۔ سائنٹیفک اندازہ بہ بی۔ آ کہ استے چے مہ بی کہ یک چار نقشہ آئی توکا انچی کہ انو استے نا۔ انو استے ہمیں سلیبس آئیں۔ بلے آ معاشرتی علوم تئی سوسائٹی ءِ ضرورتاں پورا کنگا نہ۔ ہمودا چہ تو کہ استے شروع کنے۔ یک گونڈو ءِ آرت، آئی تو سکل ڈیولپ کنے۔ آ احساس دے کہ تو مزن بے، اے دنیا ترا سنبھالگی ایں، اے کمیونٹی ترا سنبھالگی ایں، اے سرزمین، اے وطن، پدا اے سوسائٹی، اے سوسائٹی توکا ہرچی کہ جال برز استاں، ڈاکٹر ترا بوگی ایں، پروفیسر ترا بوگی ایں، سائنسدان ترا بوگی، آرا یک احساس تو دے۔ اے درس ہمے سبجیکٹ تئی کور کنت۔ اے درس چیزاں تئی اے معاشرتی علوم اے کور کن کہ ایشی توکا باید یک چیپٹرے احساس ذمہ داری بہ بی۔ احساس ذمہ داری اگر نہ بی، انسان پدا اجتماعیت ءَ چہ انفرادیت ءِ نیمگ ءَ رو۔ سیلفش بی، انفرادی سوچ بی، محدود سوچے بی۔ محدود سوچ ءَ، انفرادی سوچ ءَ کمیونٹی ڈیولپ نہ بی۔ اوورآل کمیونٹی ءَ فائدہ نہ بی۔ احساس ذمہ داری ہما ایں کہ من یک چیزے وتی متعلقہ کہ منا اے ٹائم ءَ وسپگی، منی اے ضروریاتاں، بلے منی کمیونٹی ءِ توکا دگہ مخلوق کہ استاں، آنی ضروریات چی آں؟ آنی اگر ضروریات پورا نہ باں، آ چی باں؟ آنی اگر اے سوسائٹی ضروریات نہ پورا نہ کاں، آ دزے بی، آ ڈونگے بی، آ ڈاکوے۔